حاجي لڪڻ، ٻيا ڪهڙا حال اٿئي؟ بابا مال، بابا گنجا، کوڙ مال آ، ٻه ٽي مينهون، هڪڙي ٻه ٺڳي آ، ٻه ٽي ڪوس جا گابا بيٺا روئي ڌاريا ته به ايندڙ عيد اظهار عيد تي وڪڻندس پڙيء تي، ٻه ٽي پاڏا بيٺا آهن، کوڙ بابا کوڙ آهن، ڀلا توهان کي ڪجهه کپي ڇا؟ اڙي مان مال جو ڪونه ٿو پڇين، حال حال، هي حال هوندو آهي نه اهو ٿو پڇين. حال؟ بابا حال جي ڳالهه ٿا ڪيو، اهي جيڪي ماڻهو شادي هال ٿا ٺهرائن نه، انهن شادي هالن ۾ ڪا وڏي ڪمائي آهي بابا، وڏو ڪرايو ٿو ملي. مان پاڻ سوچيان ٿو ته هي ٻڪريون ٺڪريون هي گابا ٽوبا وڪڻي مان به هڪڙو شادي هال ٺهرايان. اڙي مان توکي شادي هال جو ڪونه ٿو چوان، تنهنجو، تنهنجو، تنهنجو پنهنجو حال ٿو پڇان، ڪهڙو حال اٿئي؟ مطلب ته طبيعت ڪيئن اٿئي، طبيعت؟ طبيعت، طبيعت بابا هشاش ۽ بشاش آ، ڇا ٿيو آ منهنجي طبيعت کي بابا؟ ٻوڙو ٿيو آهين ڇا؟ چاء هڪ ٻڌين به ٿو، ڇا ٿيو اٿئي؟ بابا اهو سنگلن جو ڪارو منهن لڳو پيو آ، ريلوي جا سنگل ختم ٿي ويا پر هي سنگل اڃا صحيح نه ٿا ٿين، هي بس ڪنهن مهل اچن ٿا ڪنهن مهل وڃن ٿا، هي بس اهو حال لڳو پيو آ، اهو نيٽ ورڪ جو اڇو منهن آ. ها هلو ها ها هاڻي آواز صحيح پيو اچي، حڪم ڪيو حڪم حڪم. حاجي لڪڻ تنهنجي تعاون جي ضرورت آهي، سمجهي نه سمجهي ڇا ٿو سمجهين؟ حڪم ڪيو بابا، ڪهڙو تعاون کپي توهان کي؟ نورل واري زال کي ڳولڻ ۾ اسان جي مدد ڪر، اسان جي. بابا هي نورل ۽ ڀورل وارا منهنجا آهن جاني دشمن، ڪات ڪهاڙا کنيون ٿا وتن پيا منهنجي پٺيان، هاڻي مان وري ڪهڙي مدد ڪيان؟ اڙي لام لڪڻ، هينئر توکي نورل وارا ڪونه ٿا چون، نورل وارا چون ئي ڪونه ٿا، هينئر توکي مان ٿو چوان، مان، هروڀرو کال، هروڀرو کال، سمجهي؟ هاڻي جيڪڏهن توهان حڪم ڪيو ٿا ته پوء حاضر بابا، نورل جي گهرواريء جي مان هينئر ئي تلاش ۾ شروع ٿو ٿيان، بس نه؟ پر هڪڙي ڳالهه ٻڌائي ڇڏيان بابا، هي اٿ به وڏا بي غيرت، منهنجو مطلب آهي ته ڪڏهن ڪڏهن غيرت جي گوري کائيندا آهن، هاڻي جيڪڏهن مون کي ڪو لٺ پاٺو هڻي وجهن ته پوء بابا پاڻ مورجانء، ها. اڙي ها ها، جيڪڏهن تنهنجي وار جو نالو به وٺي ويا نه مان انهن جا ٽوٽل وار ڪوڙائي گنجو ڪري مٿي جي بيدا ڀڄندس. ٺيڪ آ بابا ٺيڪ آ، جيئن توهان جو حڪم، اکين سين اکين سين. اسد صاحب، ڏي حال وال، وري ڪهڙي ڀوڳار جون ڀتون ڊوڙائين؟ اهو پاڻارو ڀوتارو چئي پيو ته نورل جي گهرواري وئي آ وجائجي، ان کي ڳولائڻ ۾ مدد ڪيو. حامي بابا ڪيئن نه ڀربي، حاضري ڏبي بابا ڀوتارا جي حاضري ڏبي. بابا ڏس نه وڏيرا آهن ڀوتارا آهن، انهن ۾ ڪڏهن ڪڏهن ڪم ته پوندا نه. پر سيٺ صاحب ان سلسلي جي جوڙ ۽ ٽوڙ ڪيئن ڪندي؟ جوڙڻ ۽ ٽوڙڻ جو ته مان ماهر آهيان نه بابا. مان گهڻو زور لڳائي ڀوتار کي گاهه وجهندس. منهنجي چوڻ جو مقصد آهي ته ڀوتار کي آگاهه ڪندس ته هاجاڙي ڪٿي آ ۽ ڪهڙي حال ۾ آ. پر سيٺ ايڏو زور نه لڳاجانء، ڪٿي انجڻ نه فيل ٿي پوندئي. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.